السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ ہو؟ اللہ مولا سلامت رکھے سارے دوستیں کوں۔ تساں ݙیہدے پئے وے فیض رسول کھوکھر، اپݨا پیارا بھرا جیندا چینل ہے گجرات والا کھوکھر۔ ٻیا سنگت ٹھیک ٹھاک ہو، فٹ ہو، طبیعتاں سیتاں؟ اڄ دوستو موڈ بݨ ڳئے حقے دا۔ حقہ بݨائے سے، پہلے ہک شیشہ لائی ٻیٹھے تے میکوں یاد نہیں ہے، میں کہ ویورز کوں وی ݙکھاؤں۔ ہݨ دوستو اے مال وت تیار کیتی ٻیٹھے ہیں۔ لڳدے پئے نے۔ ہک ملیر میرا پیندا ٻیٹھا تے اوکوں ݙکھاویں نال، اگر میں نہیں ݙکھیندا، کوئی ڳالھ نہیں۔ اے استاد ساݙے، اے بھائی ہن، دوست ہن، ٻئے کافی دوست ٻاہروں نکل ڳئے نے۔ آ ویندن ول انشاءاللہ شغل ویلے نے، ٻیا طبیعتاں سیتاں ٹھیک ہن ویورز؟ ٹھیک ہے۔ میں ہݨ آپ پیواں، توں نہ پیندا۔ ٻیا ویورز ٹھیک ہو، فٹ ہو، طبیعتاں سیتاں؟ اے ساݙا ملیر ہے سئیں، آہدے میں نہیں پیندا تہاݙے کٹھے، میں آہدے نشہ ہے۔ اساں یار نشہ کائے نہیں، کم سدھا ہے، ایویں ݙریا ودے ہالی۔ جی۔ اے چرچ ویسی۔